ته مان لکي ٿو ڏيانس جيڪو رسول الله جي ميلاد ۾ هڪڙو رپيو خرچ ڪندو اهو ائين نه مرندو، مرندو ته مؤمن ٿي مرندو. معنيٰ حضرت علي جي عقيدي مطابق ميلاد جائز آ، حضرت عثمان جي عقيدي مطابق ميلاد جائز آ، حضرت عثمان علي مرتضيٰ امير عمر جي عقيدي مطابق مجاهده ميلاد جائز آ، ابوبڪر جي مطابق ميلاد جائز آ، خود مصطفيٰ جي امڙ مديني واري جو ميلاد جائز آ. مديني واري سائين جهولي ۾ آ. خدا جو قسم آ منهنجي مصطفيٰ ڪريم جي امڙ جيجل ٿي چوي ته خرج مني نور آيو مون منجهان نور اهڙو ته نور هو جو ويٺي مڪي ۾ هيم شام مهل ملڪ جون محلاتون ڏسي رهي هيس. هاڻي مصطفيٰ جي امڙ جي گواهي قبول ڪيو ته مان دليل به ڏيان نه ته دليل نه ڏيان. مصطفيٰ جي امڙ چوي ٿي، خرج مني نور، جڏهن مون منجهان نور آيو، ويٺي ملڪ شام ۾ آهيان، مڪي ۾، ملڪ شام جون محلاتون ڏسي رهي آهيان. ادا جيڪڏهن مصطفيٰ جي نور جي برڪت جي صدقي حضرت امڙ آمنه ملڪ شام جون محلاتون ڏسي سگهي ٿي ته اهو نور اڄ نيڻ کڻي ٿو ڏسي سگهي ٿو. عقيدو سڌار ته مديني وارو توکي به ڏسي ٿو. امڙ آمنه ٿي چوي ته مان ان نور جي برڪت جي صدقي ملڪ شام ۾ چرندڙ ڏاچون پئي ڏسان ته خود نور توکي ڏسندو يا ڪونه ڏسندو؟ نٿو چئي سبحان الله، ڏاڍو چئو سبحان الله. اڇا ٻي ڳالهه ٻڌو. عالم ويٺا آهن. مصطفيٰ ڪريم جي امڙ ٿي چوي ته جيڪي ڏاچون چرن پيون اتي ملڪ شام ۾ 1500 ميل پري آ، ويجهو ٿورئي آ. گهڻا ميل پري آ؟ 1500 ميل. 1500 ميل. اڄڪلهه ٿو چوي ته مصطفيٰ کي ڀت کان پريون جي خبر ڪانهي. خواجه غلام فريد پاڪ پتڻ شريف وارو شاگرد کي پيو سبق ڏي، سبحان الذي اسريٰ بعبده ليلا من المسجد الحرام الي المسجد الاقصي الذي بارڪنا حوله لنريه من آياتنا انه هو السميع البصير. الله جو حبيب آيو ويو آيو ويو. شاگرد سڌاسنو چيا کي مرشد اي ته ڏسان ڪيوين آيا ڪيوين گيا. سبحان الله ڪيوين آيا پردا ڪونهي ڪا. ڪيوين گيا ڪيوين آيا. سائين چيو ته الله the قدرت دي نال گيا الله the قدرت دي نال آيا. نه آکي مرشد ميڪون ڏساوي اي ڪيوين آيا ڪيوين گيا. حضرت بابا فريد الدين گنج شڪر کي جلال آيو منڊي موٽي فرمائن ٿا پويان ديوار هئي ديوار ۾ اچي پيو وڃي پيو ايوين آيا ايوين گيا ايوين آيا ايوين گيا جو هٿ ڪڍيائين ته بيهوش ٿي ويو. هوش ۾ اچي اکيون پٽي ٿو چئي آکي مرشد بلا ته ڏي. سبحان الله سبحان الله آکي مرشد مرشد اي بلا ته ڏي چڪرڙا اي چڪرڙا بلا ته ڏي. ڇا ڏٺي ڇا ڏٺي ڇا ڏٺم. هر چڪر ۾ مديني وارو ڏٺم ٻيو ڇا ڏٺم. اهي ويچارا ڀت کان ٽپن ته خبر پوي. سمنڊ وارو ڏيڏر سمنڊ وارو کوهه واري ۾ اچي پيو. کوهه وارو ڏيڏر ٽپ ڏئي چيس ڪاٿو آيو آهين؟ چيس سمنڊ مون. اٽي تو ڪنهن تي ڪونهي مان ڪونه ڪندو آهيان اٽي. سمنڊ مون. ڪيترو؟ ٿورڙي کوهه جي پاڻي کي چڪر ڏئي چي ايترو، چي انهي کان وڏو. وري چوٿين حصي کي چڪر ڏئي چي ايترو، چي انهي کان به وڏو. کاهوڙ ۾ پوري اڌ کوهه جو چڪر هڻي آيو چي ايترو، چي انهي کان به وڏو. گهري جو ڪاوڙ آيس ته وري ٽن حصن کي چڪر هڻي آيو چي ڀلا ايترو، چي انهي کان به وڏو. ۽ ڪاوڙ مان وٺي ٽن سڄي کوهه کي چڪر ڪڍي چي ايترو چيني کان به وڏو چي اهڙو ڪوڙ اسان ٻڌو ئي ڪونه. هاڻي ڪاٿي سمنڊ ڪاٿي کوهه، ڪاٿي عاشق ڪاٿي ملا ته پوء هن کي سمجهه ڪيئن لڳندي. سبحان الله دل کولي چئو ڪيئن سمجهه لڳندي. مصطفيٰ جي عاشقن جي خبر ڪانه ٿي پوي. فريد الدين ٿو چوي ته ايوين آيا ايوين ويا، آکي مرشد وڏا ڏي. ان ئي مرشد جي دربار ۾ سبحان الله تقرير پيو ڪري. منهنجي مصطفيٰ ڪريم جا غلامن اتي ان علائقي ۾ هڪڙو تقرير پيو ڪري. ان دوران تقرير جي چي لاٺيون هونديون، نانگ هوندا، بلائون هونديون، وڇون هونديون، يا سي گهوڙا، قيامت، محشر، ميدان. آڏو هڪڙو بزرگ اٿي پيو، خبر اٿو ڪير هو؟ خواجه غلام فريد هو. سبحان الله. آکيا مولوي صاحب اي ته ڏسا جٿين ايڏا وڏا جهيڙا ٿيسين اٿئين نبيان دا سردار هوسين ڪي ڪونه ڪونه هوسين. پويان سبحان الله نه ٿا چئو هن ڪنڊ وارا پوئتي. ها تون اٿي اٿي هنن کي ڀر ڏسان هٿ مٿي ڪهڙو ٿو ڪري ڪهڙو نه ٿو ڪري جيڪو نه ڪندو انهي کي مان پوء ٻيهر ڪونه ايندس سائين. ڏسان ٻئي هٿ مٿي ڪري چئو سبحان الله. خبر نه پئي ته ڪا سڪرنڊ ۾ جماعت نه رسي. سبحان الله. يا کي مولوي صاحب اي ته ڏسان اٿئي چار يار به هوسن. اڳي چار يار به هوسن. اڳي اٿئي پنجتن پاڪ به هوسن. اڳي پنجتن پاڪ به هوسن. اڳي اٿئي پيران دا پير دلبر دستگير سڻا به هوسين. اڳي او به هوسين. اڳي پڇي ملا ٽٽ نه مار. اي جي جوان هوسن جهيڙا ٿيسي ئي ڪونه. جاتي اهڙا جوان هوندا. ابا ڳالهه ٻڌو، هتي نه توهان جي ماضين ۾ توهان جي خوستن ۾ ڪي چڱا ڀلا معتبر شخص به هوندا، اتي جهيڙو ٿيندو؟ ٿورو ڏاڍي ته ڳالهايو، ڏاڍي ڳالهايو. پوء جاتي اهڙا جوان هوندا، جهيڙو نه ٿيندو. هائو، جي جهيڙو ٿيندو، هڪڙن تي ڪيس ابوبڪر صديق جي غداري جو، ٻين تي امير عمر جي غداري جو، ٽين تي عثمان جي غداري جو، چوٿين تي حضرت حيدر سان غداري جو ڪيس هوندو، هڪڙن تي مصطفيٰ سان غداري جو ڪيس هوندو، اهو جهيڙو هوندو، پر واحد جماعت اهل سنت هوندي، هر مصطفيٰ جو يار، هر مصطفيٰ جو ٻچو ڀاڪر کوليون.